Bismillahirrahmanirrahim. Assalamualaikum. Skat namozen program skarchen. Skarchen in the program pudding ngaisi idala hamesha Facebook ngaisi idala minute pelu. Ngaatsa mo sidan Facebook la live pudding ngaisi leki lehmo mehman tikfa sedu de mehman pui tam sa ngaisi stotra besna kam yu jazer bana. Leda sokku malsi ka kargil sokku malsi ka balki sakafati ka shobum de sukul kunino kudame erbi se leda jammu kashmir gamino balti shobu Minsaju. When a doi bam baniza lasanju, when a balti sakapatna de sekuri, na adab, and a khulus na mahapati pinju, when a kargil gar malsika, balti chief manchisona, roti havalika, yatupi havalika, diosana matram, basir bahasavi, imitafanju, during kurisa kumadana tuksaju. At the rail batisan was a tuk, while tamanet pinpa, pana hamesha, a tik tuk, magat. जब तमन्नो सा भारत दिरिंग आला पूरा सोंजो बशीर वफा साहब ना थुक पिजो वल बिलखुसूस करगिल योद्धा कुन बशीर वफा साहब पाकिस्तान से जाहिर सो है तो ना दिरिंग थू ने पिंदो वन आयसे समा ता मिंजो दे बरबे सरान को निका दे सिंगिंग को निका दे सिंगिंग चाम च उमा दुख दुख छन नहींगा दे अतना अगुम आवन गोन सु हिं खड़े सु दिहिं खड़े मगर इनाला थपा आयसे इस बार बार जरे पजो अबो कादिर खान दिहिं यतपा फिर नमो इहिं यतपिंपा Sari tap because songs and a chip was in a Yahutamatpa, chip was in a Yahutamatpa. Magar gogo, tupametpa. Purbi Biaguna, de Junkana, Nazuna, the second print caletpa, Haile Kamar Junkaju, Skespi Raili, Sona, Yule Havartis, de Bihuna Yambo, Purbi Biaguna Yambo, print caletpa, gogo, tupametpa. During the Langamachet and Mohram Bashiva Hassa, Atirail was the Sanit on Saju Mala. خوش قسمت سمجھ جو چا جب نئی دین استاد کو ہایا تم سر ہایا بلتی رگیاں ہوئی نہ بلتی پرے نہ گا ادب نہ بلتی ثقافت در سے فام سب سے نہ محترم بشیر وفا سب کو صادق ہر دس سب کو صرف تکلیم بلتی سب کو دی گا ہمیشہ بہر بلتی رگیاں ہوئی نہ شریف آدمی والد صاحب جو دی گا متی فضل عباس صاحب محترم پر صاحب کو لدا لے کے جو غلام حسین جو ابرو جو اچھا دین دی گا احمد چن جانا ابراہیم سانی جو دی گا متی کیمت جو ناصر حسین کیمت جو ولا دی گا ہم یہ پرون نلتا سے دی گا ہم دے لہمو سمجھو کل نلتا سے ہایا سان چنچے وا ہایا سے سب سپنا کوتین ہایا سے سب تن جو دین والا پرا دا میں ہم بالکل ہم والا مو میں جو چادر بن اتی بلتی مثال دے جو خربا نہ خربا تا پوین جو ونا خربو دس کام پورا رینت پین جو مس پین جو ادم بل بیس کل نہ سالمون نہ دے خربا چا سامان دے شپ کو سے پاس جو نا جو میں کام بدل تا مان جو ونا خری ہا پ ثقافت کو سائیں جو کام کام پین جو ہے سال بچی برابر کو نیند چنچے مین جو ونا خری سامان ہے لا پر تا مو چن اتنا حد تک ہوا میں ونا دین ہے سب سے پہلے لگا سے پر تا جو دی چن تے بر سے دی سنگ کو تھپ پلا چیا رسو جو ونا یہ شاپس گسان گو جو باشی جو خدا کا مچوس یا جو پگلا اماتی بلتی اتی فیولی میو دیوانا دی فیولی دی سکت کننا دی ثقافت کننا اماتی دو کزو نمزون دا گا یا اقومی میو کتا گے گے ملسے یتنا یا گے ملسون انو دوک سے یا دی سنلوک سی لمتاکم چتن یتنا یا اونایا چک چک نبار بسے آدانا بو بار بسے آمونا بو بار بسے یا میمونا تریمو بار بسے یا یو چوکو عشی کنا یا زوم کو بار بسے یا تخن مغتی کرکیل لدا دیبانا ترتو تیخشی چلونگا بلتی بازار لاتو هرداس یا دیبانا دراسی فیوغلا کشمیری فیوغلا یا دیبانا دو مین مدونی هر سب انا ہندوستانی فیوغ دهردون کنینو یا مسوری نینیتال یا پیتھوڑا گر شملا دونے نو گاگا ملسونے نو انہائی بلکیوں اتی یونی نو باردے سو سے میمور سویمور سو سے باردے سو سے یوت پی دی میتھو جماعت نکر نا دونے گمر جیسے نا بلکستانی یا دیوڑا پاکستانی نو یا گا ملسین نو یا سلوک سے لانتا کنچت نیت بینیو چیتولا یا آشم نو یا کاکا فونو سرما سنسے کاملا Ya mana sih juga tu? Ya dong kami dong. Nampaknya zahid setrum ya tu dong ta kita nasi WhatsApp group tu juga tu. Kami sabkap mila. Ngata nama tu tu. Ina tu. Ngata nama tu tu. Ngata kami gar tu bet. Nama tu bet. Ia sni pin ngati.
تمنا چی گر پجو چا تا دو سه دی وقت پنه نمزون لا سروس نمزون گیون متنا یا تالر تخمت یا انا ها دی ها غندو سی فیولا وی اشه چی بگر کنیم سکو دیر سمت حسنی دون غیر دو سر تخمت با غیر دو تون ست با کی کری اشه رد ست زر سر ست با دیبنا نمیسی کوئی یا قرآن خوانی بیست فاتحه خوانی بیست 20 سال لونگیشو سقنیس سغار یا سمچولا سمیت حسنی دون یا دون وقتی بحضور علی سالی دون کرگیلتون ده اشو سپریت سو دمیونه تیس اون پتولی نسو سه کم غندوسی گاپو یا کتی پار چیز رزده ده نه سمیت حسنی لگا تیس لے کسل یا غندوسی یا گامل سے نئین گے گروپے نئین یا یری پال اچھی در در بنا حسنی سے زس خلی بھی اپو سے زس نا یوسف پای دے آنگو لگا یا پھر بکے کوئی یوسف پای ان نظر پا دے آنگو سی شنگا نگن زس یوسف پا آنگا سے یوسف پای دنی یوسف پا نی یوسف پا تھوپ انسو کیا نمی دی کھیت اون زس دن نا کھر بنا دے جاگ لکھتا پسو بین لو نیشو لو سنچولا کی خویا اشیو شیس پی میں سو خویا اشیو درو زندہ یا درن آیا حسنی کرن سرفی وانا دیتو کنو واقعی نیت جو جوک تک دے اشیو نا کھوڑی اشیو نا کھوڑی نمو آو ان ہندوستانی نا ایران اوس عراق اوس سعودی عرب اوس دیو دیر بلتستانی نا غندوسی نا انا سوفین جو کھولا حجلا حالی رسول سے ایران نامین کھورے یا رکھتوس سنین کن لے میجنیت میدوک سے یا سنین کن ترکشاویت یا دیکھڑو سورونا کی گوے وحلا تا دے وحلا مطا ہندوستانی اے آشیو ہندوستانی گوین پا نو پاکستانی نو لوکس اومین پا زرد راویونیس کی دے آشی نو نیس کاسی ائرپورٹی کنا زندو کری شلا تک پیری ناشتری یا گونو کھاں خودے ملمین نی گوہتری ناختری گونمی یود بھی دیو یا کھو ناسی کھاں لمینے درے نسکاس چک پر چک پر زدہ پیاسے چک چک پر دے شنہ تھوک پی دے گون چرس کن گونے دو سے نسکا دنیا پر نگر کارے دے وانی نمی سو دو سے پیرو دو انجو مثال کی طور سو اہین مت زر جنگوار بے سلام کو ہم سب کب ملیں گے مادام نے سوشل میڈیا سام سے سوشل سی مثال کے طور دیگر مادام نے چوہ چوہ سوشل مادام نے بہت کنتا جو دی کرگل لداخ اللہم کو کھل بہت کنتا رہے پاکستان میں سنسر کرتا ہندوستان میں سنسر کرتا ورن دیگر یہاں سوال کی دو جو مادام نے دی اللہم کن مثال کے طور ایلام اہی یک مایا دہی یک مادی سی کا گامی سے اتنا حمد ہے مادام نے سن گیا مادام بہتا دی اللہم کو کھل بہت کنتا رہے لیکن میر اس کے شعور میں دی اللہم کو گا انہی کا باڑے کے سوشل مادام جلسے بھی ہمی جو انہ جو کون درست مقابلہ بے دیو مادی سی کے چاہ میں جو مادام نے دی چی کے جو اس پر اچھی مادا آہا انیا دی ہا ان آہا چوکنا سی مادا سی کرگل لداخ سی چوکنا سی یا مادا حکومت نال جون کتی لغیوک دوک سے گا تو مادا سی کھم لوگ لشتی دی تھونی من بیس پی میں یا دی ہی چوکنا یا اختوز بلتستان لداخ دی مادا چھوڑ بات کن انیا گار ان خون سی دی ہی چوکنا یا پاکستان گورنمنٹ خلاف گا لشتی یا کھولن میرن میں لشتی مادا سی جیس پی میں گورنمنٹ خلاف میں جو گلگت بلتستان انہوں مثال کر بلتستان انہوں آئے سے ووٹ تاں جو مدی یا سرما سنسو اور جو ہم اسمبلی میں ہم لے کے آتے ہیں اسمبلی میں ہوں جو اب دے میں انہوں آئے سے دی لم احمد آمد چکنا جو ہم اسلامباد سنسو اور جو کراچی سور سنسو جو دی لم کوئی بارے میں بلکل خام خام ہوں تذکرہ بیارو جو یہی انہوں مثال کے دور لگا تھے انہوں یا کھن کلنا کھون رسا مثال کرگل انہوں سونا زیادہ تر پرکی ہو جو پرکی ہوت پنا کھون مثال کے دور خاندان کے زیادہ تر دہینوں میں جو سا मत दे जो अब यखान कुछ चीज़ जो देगा हरदा से जो देगा चुलुंग का त्यासी भर लेते हो खून इधर जो ने उसका दिन मंथन ही जो बार हर मासी का खून जो ने जो अब दिन लाख पैरा तंखन में जो अब मदा में दे अब परम सूर्य जरबा अब ये मिसाल कर ये सी दे छह महीना यार पते जो मार यार दिन रात ना बार ना दिन जो शराब में यहाँ शेर जग यहाँ शेर में मत जो ये तारे ने मासी तारे बन गया मगर दिल नाम को घर पे हाथ धान सबका हाथ में जो दिन आता ना शाओर समय से हो सकता تا دوین چیک سرانه یاد پی می آها سه یاد دیها سه یا گال جون هد این
اومده من سی مختلف فارم کنی که مختلف کانفرنس کنی اومده من دنیای ایمان چون دیمان چون اومده تو به دوست دیر لونه چون دنیای میون گاما سی دی گاما رتا پر دی لب کن کل رو سامت سفر سر بو دیوانا انا سا یاد بین دینا سا یاد بین حکومت تا چون چی حکومت رو نسی چون چی کس اومد جدو دو پسا متمدین انشاءالله اما ردیامه یاد گتالا ردیامه یا دیر دیامی بامبول اینه من دی سار کو دارون یا بار بسط میت دیو یا کلی کلی یا بارن یوت نسی دیو بار بسط میت دیو بارن دی تمنا پلوس بین اما تا دو سه اونها مریض اونها این سرگیا دوین اونها تا دینم زمیو سوده چند سه بیت اما یا تو کمین دی وارس اب کنی که او سه دیها یا فونی که رابطه سو سه یا چیک نچیک ویدیو کانفرنس گو آنا مدد گمو گوامت گمو گوامت که آیا تو چلا مناس سمت نگی من سه کنگا بیدیوت پاگویت های افسوس ده نیمون ستریمو قبول این سوس ده نمزین و پخزی دیو یوت سو بنا کلا کلیم میموی یا توپ با مسون نا کم از کم کلیم میموی رو دون پوچیت نا تونت با اینه بین مغایا را یا بوست اشه چامپو نا چامپو اپی چامپو نا چامپو ستریمو چامپو نا چامپو جو مغایا را تو بین گاتی میکلا تو مانا مغایا را سلام گوی من نا خنام نبیونی یا سپرین کلا پرین دام لی خنام نبیون بی سپرین کانگی میموی یا اردون پوچه را تونگر میدوک یا پور بی چچون احا دها گوان ینس اینه من جو اما میمون ستریمو گوی کس گاونوس گوانا تا دوسے روڈ کنٹرول اندر اللہ جو تا ویڈیو کانفرنسی کا غطانا سی چکنا چکنا کڑا گو جو دو سو نسی انگانا چون چک سران گو یہاں نسی گوا دو تو چی درے انگا سکت حالا سی لے کن جیخ نام تا کھانا سی روڈ پو پھر کھول چی بیت روڈ پو کھولے یا دے لم کنی نو میت بیا سے نی میمو اومد زر بی دے سریمو یا دی دنیا بینا شخص بیت دے پھولو میو ایانی اشنا توپی این یعنی بونا توپی این در یا شب فیلم پیلو هدو گوخ ساخ لنه موز پون دیمیو گاما دی دنیا پینا برانسا خود رسو تا کھانا روڈ پو پتی دیر ریو چو بیت پیتا سی اونا گنا یا گوی گوامن اما پیس نا درو سا انشاءاللہ یا آتا نبو یو چون چک اینا من جو چک فیت قاتو اونا تین احا سا دیها سا دیویس یا کونسا داروسا یا دیو توپے سونا یا دو مطالا گمو گتا لگی روش ہم جدائی چین زر کو جدائی در جو دنیم ہفتہ چک دونو ہندوستان نا میمو ہندوستانی تمہا ماس کردت پن پا مو تیلفونی کا یا ورس اپی کا فیس بوک کا چک چک پو ندر سے واسطہ سانس دیکھا نکھوں میسیس تانس میمو سے زر سنا کھانا توپا ہفتہ چی لنا بلتستان سکردہ ہوں مزر مو اگن فلم تانس اسلام آباد تھونے لاہور نمو بارڈر کو بارڈر کراس گل چکنے کو سیموے سکردن اس تو آفر جو انجوین ہمتا چیئے واقعی جو انجوین کنمان جو چام پر چام پر کا زاہید سرو یا تو مری اتا سمیت دیہانا پاکستانی نا مری یا چچزاد بہن پو یا عشیو دینا او خجو محس نای اتا نسو پلا گار ایرانینو اما گی اتو انا کربلا لر گلفین اشنا مئی اتا یا توپے منوا دی تمنا کسنی نلو سے چھو یو تو کو تان سے زر کنا تانا سی دی جدائی اتماع کو دی جدائی اتماع کو یا زر کو زر کو دی یا دی میو یا اشن یا بارن گوین وانا دی جدائی کو اتان تو تان سے سنی نلو سنیو مثال کی تو چک کو ہنگ رہے چک کو دی ہنگ رہے دنیم آیا مثال کی تو چک سے جو آیا مثال کی تو بشیر وفاسی کا خمول لیت پنا نمتاری اون سے اینا جو دیگر مدانا چک سے سن جو دے غریب کنی جو کھولا اتن اتک دوما تھوما امک دوما تھوما میمک دوما تھوما اہین گلوت سو دہین گلوت مہر تھوپا میں جو وانا دیلا مدانا چی گلو سے مثال مدانا دنو گلو سن جو سوشل میڈی مدانا چانت دی لس بین جو مدانا تی گرون یل کنی مدی سرمون نظرے مدی رئیس کنی نظرے مدی دے اسمبلی تھن کنی مدانا زر بگوز کنی دیتانے غیر دی لام کنی کھول کھول نمائی دے میون ندر سے تھوپا کاش یا لم تو سی گرو لے مدان تو سی مثال کے طور دی لداخ دی ایریو نا بلتستان سکردو نا دی کرگل نا دی ایریو گاما ریجن گاما تو سی چک سونا یا مستوش جو مدان جو مثال گرگل دی نو مدان با
رخبا زادے ہوتے ہیں ایک زادے ہوتے ہیں لیکن مدام پا حمد مدام پا غتی دے لقل و تختر کی گار گواہ میں جو گوانا بچی وفا صاحب دی جدائی سرام کو سنگین و ہر میسی یاق سے جو گوانا ایسا تمنی جو ایسا ایک دعا جو بایدانا آیا تھوک پی جو گوانا دین آیا تھا یعنی تھوک سے بہت خوشی سا جو استخن کن جو غتی بچی وفا صاحب جو خلیق ہم ہندوستان نو جو ہندوستان سپیشلی Bastón no se nos va a ir a bajar el gar y yo de la actriz se curí campo se diga en la tupo que yo me diga que se va a tener un aire de ningún tupo yo bueno más arreglamos ya en son yo bueno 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 bue